کیچ ءِ دمگ دشت ءَ میرانی ڈیم جوڑ کنگ ءَ پد بنجاہی سرکار ءِ نیمگ ءَ جار پرینگ بوتگ کہ میرانی ڈیم ءِ 33,000 ایکڑ زمین آباد کنگ بیت، بلے 2006 ءَ بگر داں انوگ ءَ 15,000 ایکڑ زمین بس آباد کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ کینال پروشتگ اَنت ءُ ہاک ءُ گسڑ آہانی تہا کپتگ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ تربت شہر ءَ چہ 40 کلومیٹر دور ما ادا دشت ءَ اتکگیں میرانی ڈیم کینال ایریا ءَ۔ ادا زمیندارانی ہزارانی ایکڑ کہ فصل کہ استاں آ انو آباد آں، بلے گوستگیں روچ ءَ انتظامیہ ادا اتکا، زمیندارانی کہ آپ ءِ کنکشن آ برتگاں، پیپ برتگاں گوں۔ زمیندار کہ استاں آ اثرمنداں، پرچہ کہ ایشانی ڈگاراں کہ آپ نہ روگا ایں، او دمگ ءَ چہ کہ جاہمنندیں مردم کہ استاں آپ ءِ ڈکالی ءِ سوب ءَ چہ آ ہم اثرمنداں۔ ما ایشاں جست کنیں کہ جیڑہ چی ایں۔ مرچی ءَ چہ 8 سالیں، 9 سالیں ادا زمینداری کنگا آں۔ RD1 ءَ چہ لے کے تاں کہ RD62 400 پلس 499 اسکاں، اے پورا ایریا کہ استیں انڈر کمانڈ نہ داتگش۔ اور ادا کہ استیں تقریباً 15، 16 کلومیٹر ایں ایریا، اور آئی ءَ چہ گڈ کہ استیں صرف چند زمینداراں آہانی خاطرا کہ استیں سرکار ءَ انچکیں بلائیں نقصانے پہ صرف 200 ایکڑ ءِ واسطہ یا 400 ایکڑ ءِ واسطہ 17، 18 کلومیٹر ءَ چہ گڈ ادا مرچی آپ آورتا اور آئی ءِ باوجود آ ما شمارا نشاندہی کتا کہ آہاں بندات بستا اور آدگہ زمیندار کہ آہانی نیبر ات آہاں کہ استیں یک پٹے آپ بھی نہ آہانی نیمگا نیلاں۔ مئے مال تو ہمے پیپی بوتا۔ مئے پیپ کشتگ، مئے گونڈکیں چک لوگانی تو پیپ ءَ یکی ڈگار سر کشی تو ٹھیک ہے۔ ہاں، یعنی چینے، بلے برتگا لوگانی توکا جنین تیلانک داتگا، پیتیانی پشتا و کباٹانی پشتا پیپ ایر بوتگا، ہمے ہم کشتا برتگا۔ کینال ءَ چہ آپ بند کنگ ءِ سوب ءَ دہکان ءُ زمیندارانی چک ہما ہرابیں آپ ءِ ورگ ءَ لاچار انت کہ آ آپ ءَ دلوت ہم ورگ ءَ انت۔ واجہ اے مجبوری ءَ ورگ ءَ نی چیر کنے۔ اے گونڈو تو گونڈو، اے جانور بھی بیمار بیتگاں۔ ہمے وجہ ءَ کہ ما 10 روچ مرچی ما مجبور ایں، یا مردمے کنویسے ہستیں تو آ دور رو تربت ءَ بھی آپ کاری۔ یکے کہ نی آ مردم چیئے کہ مجبوری شما وت دیتگاں ہمے آپ ءَ ورگاں۔ ہمے آپ ءَ دلوت بھی ہمشی ءَ ورگاں، مئے گونڈو بھی ہمشی ءَ ورگاں، بیمار بیگاں۔ اے بابت ءَ میرانی ڈیم ءِ SDO شیر جان ءَ گوشت، دور کتگیں آپ ءِ کنکشن در قانودی بوتگ انت، کینال ءَ ڈریل کنگ ءُ ٹنگ کنوکانی ہلاپ ءَ ہم کاروائی کنگ بیت۔ بلے ٹھیک ہے، میڈیا ہوں بلائیں یک چیزے، یک بلائیں یک رولے ادا کا مئے سوسائٹی ءِ توکا۔ میڈیا اگر ایشی ءَ را آئیڈینٹیفائی کتا اور ما بالکل ایشی خلاف کاروائی کنا، چونکہ الیگل پائپانی خلاف ما کاروائی کتا اور ایشانی خلاف ہوں ما کاروائی۔ حقیقت ءَ ایشیں کہ ما اگر سمجھیں کہ ما ڈپارٹمنٹ، سرکار، سرکاری ادارہ ما کہ سمجھیں، چونا ایشانا وہ دزارا چونا نوٹس نہ دیاں۔ حقیقت ءَ غلط کاریں مردم آرا غا کہ غلطی کہ کنا آنا نوٹس نہ دیاں۔ اور لیگل کمانڈ مردمانی ڈیمانڈ ءَ چہ ما الیگل کشتہ، کشتہ۔ ہزارانی ایکڑ زمین ءِ سرا زمیندارانی فصل انو تیار ایں۔ اے وھدی کنکشن، آپ ءِ کنکشن بند کنگ یک زوراکی یے۔ کینال ءَ چہ زرتگیں آپ ءِ کنکشن اگاں در قانودی آں تو ایشاں قانودی جوڑ کنگ محکمہ ایریگیشن ءُ سرکار ءِ ذمہ واری ایں۔ جاگیر ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، دشت، کیچ۔